السلام علیکم رحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامیء نعیم القرآن ساتھیء شما ڈاڈ وشی برابر سلامتی شریع وشی وجہ یک ساتھی یہ سوال ہیں آگوشگاں کہ جنین گما مڑتا گوں جنین آگوشتا یعنی تو تیریش بروتاں پتراش و تی سینگے پوٹان دور کاں اگر نہ وہ تیریش بروتاں نتراشے و تی سینگے پوٹان دور نکنے گوڑا منی طلاقاں بدے یہ بابت تا یعنی آو تیریش بروتاں و تی پوٹان دور پکاں یا جنین طلاقاں بدے یہ بار یہ شریعت چی ہوشی؟ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اسی حال لشیں کہ جن سرت کے جانی بھی شر نہ بلی جان وتی وڑائے نہ طلاق بدا نہ چیزی نہ رشہ ہوتی کٹ بکا سمجھتے نا نہ ہوتی مطلب اشیں کہ دینہ خراب بکا اسی طرح کے جانی بگی سمجھتے نا اگر مرد دی اگر نہ اس کی اچھی مطلب اشیں کہ چیشنتی برائے نام ہی ہوا چوریا دنیا ہی بس مرد ہی ہوا ظاہر ہی وڑی نانوار چکا کہ اگر حقیقی مرد دی صرف اس طرح جانی بھی گی بس منی ہے گپا زوری اسی طرح جانی بھی گی سمجھتے نا بالکل اس طرح جانی بھی گی سمجھتے نا اور اسی طلاق بھی مداں اسی طرح پکا جانی بگی منی گپا کا زوری پکا پتو ہمیشہ شرے نا سلامت بات ہے۔